قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ودون دموچنا هدوچ إن شاء الله بزاريو كفلاتشن يمن ملكتو كفلاتشن أمزاراتنيا كفلاتشن نومي هونو إن شاء الله. ببالفو تمرتاتشن سلا فاعل أحكام نو جرسان ينبرونا. بزاريو لا يدقمو نائب الفاعل يفاعل وندمنو طبعا فاعل سنسا نائب الفاعل متى نص من ناينوم يهونو. يقول المصنف رحمه الله: واقضي قضاء لا يرد قائله بالرفع فيما لم يسمى فاعله من بعد ضم أول الأفعال كقولهم يكتب عهد الوالي. واقضي إلال فرد قضاء فرد كت فرد له لا يرد قائله قائلو كو ما يملسبت تناغارو يما يملسبت يهونن فردي فرد بالرفع برفع كو فرد فيما لم يسمى فاعله فاعلو كو التطراو مفعول لاي بالرفع فرد اللته أيحكم للمفعول الذي لم يذكر فاعله بالرفع إقامة له مقامه مالتنا. أهون من مالتنا أقضي مالت فرد لما أنه متفردو لمفعولنا مفعول به لنبرو نقر من دنا متفرد اللت بكونه مرفوعا مرفوع بمهن فيما لم يسمى فاعله تارق له ويم أو يحكم بعمل الرفع رفع تسرى له بله تفرد له في المفعول مفعول لي للفعل الذي لم يذكر فاعله للفعل الذي لم يذكر فاعله فاعل لا تترى لو هونو فعل مسرات تفرد اللت له ولا ترجم عليه كل مالتنا يا جماعة. واقضي احكم قضاء فردا لا يرد قائله تناغارو ما يملس بتي هنا فرد لأنه صواب تككل سلونا ما يملس طبعا بالرفع مالت مرفوعنه بله تفرد له فيما مفعول لي لما سمى فاعله فاعله على تترى هنا مفعول لي مرفوعنه بله تفرد له إيه لمفعول سيهونه لا فعل كاركو دمو وقضي قضاء لا يرد قائله بالرفع مالت بعمل الرفع مالتنا بعمل الرفع رفع انت سرى له بله تفرد له من لي في المفعول الذي لم يسمى فاعله فاعله على تترى مفعول لي تسرى له بله فرد له خير. على كل كلهم بيهون لا نقر له نائب الفاعل يبال عليه. نائب الفاعل انقدي بالحقيقة عنده نقرون قدم مارو يتوسن لما سياز يأكل يفاعل متك مالتنا يفاعل ايش متك فاعل وكلهم يمطو نقروች ይሄ ርዕስ ባቡ ናኢብ الفاعل የሚባለው አንዳንዶቹ ባቡ ናኢቢ عن الفاعل ነው የሚሉት ይሄ የኢብኑ ማሊክ ዕባራ ነው። አንዳንዶቹ ባቡ المفعول الذي لم يسمى فاعله ይላል። አንዳንዶቹ ደግሞ ባቡ ما لم يسمى فاعله ብለውም ተርጀማ ሊያደርጉ ይችላል። والكل جائز فلا إشكال مقصوده ተመሳሳይ ነው ምንም እንትን የለውም። فهذا الباب يتعلق فيه ثلاثة فنون مهمة ሶስት አይነቶች እዚህ ርዕስ ላይ ግንኙነት አላቸው። የመጀመሪያው የነህዊ ፋኢዳ ነህዊ አለ يتعلق فيه بحث نحوي ለምሳሌ ናኢብ الفاعل مرفوع ነው የፋኢል ምትክ ስለሆነ ይተካል የሚተኩ ነገሮች እነዚህ ናቸው እነዚህ ብለን ምንዘረዝራቸው ወደፊት ለምሳሌ መፍዑል به ይተካል ጃር መጅሩር ظرف መስደር ምናምን ብላቸው من مباحث النحو ናቸው ይተካሉ አይተካሉም በሚለው ዙሪያ ማለት ነው طبعا خير. ويتعلق فيه فن بلاغي فن البلاغه ደግሞ እዚህ ርዕስ ላይ ይኖራል። ለምሳሌ الفاعل يحذف ይባላል فاعل ይጣላል لماذا يحذف
አሁን ወደፊት እናየዋለን። لماذا يحذف ምክንያት የሚዘረዘሩ ምክንያቶች አሉ። ስለሚታወቅ ስለማይታወቅ للاختصار ምናምን የሚባሉ ነገሮች አሉ። أغراض معروفة عندهم يا بحث بلاغة ላይ ነው እንጂ ሰርፍም ላይ አናገኘውም ነህው ላይ ማለት ምናልባት ነህውዮች አንዳንዴ ያመጡታል ለማምጣቱ ሰርፍዮችም አንዳንዴ ያስገቡታል لكن ليس من فنهم من مباحثهم بل هو من مباحث اللغة من مباحث ايش البلاغيين خير ويتعلق به فن صرفي فن صرفي دمو يصرف هنا فن وين بحث علبت እሱ فعل الى لا هون እንግዲህ مغير ይደረጋል يضم اوله اذا كان ماضيا ومضارعا ضرب الضوء يبالال ማለት አየ فهذا من مباحث الصرف وليس من مباحث النحو ولا من البلاغه ምክንያቱም اول الكلمه እኮ ነው የፊዕሉ መጀመሪያ ضم ይደረጋል ማለት نحو ምን ያገባል ይሄ نحوكم ብዙ ጊዜ መጨረሻ ላይ ነው ፎከሱ ብለናል አይደል في اخر الكلمه أليس كذلك نعم ስለዚህ ሶስት ፈኖች እዚህ ርዕስ ላይ እንደሚመጡ ማወቅ ያስፈልጋል ለማንኛውም አሁን ምን ያደረገ ነው ወቅዲ ምን ያለን ነው ወቅዲ قضاء لا يرد قائله بالرفع فيما لم يسمى فاعله فاعሉ ያልተጠራ ሆነው ላይ مرفوع ነው የሚሆነው مثل قوله تعالى وخلق الانسان ضعيفا وخلق الانسان ايش ضعيفا الانسان نائب الفاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره إذا زلزلت الأرض نائب الفاعل مرفوع وعلامة رفعه ضمة ظاهرة في آخره بالال فالرفع مالته هنا طيب باي هون نقدي نائب الفاعل مرفوع مي هنا فعل لاي سراي سرا من دنا ميسراو قال من بعد ضم أول الأفعال كقولهم يكتب عهد الوالي من بعد ضم أول الأفعال የፊዕሎችን መጀመሪያውን ضم ካረክ በኋላ سواء كان ماضيا او مضارعا ماضي ቢሆን مضارع ቢሆን اول ضم ይደረጋል ከቀውሊህም ማለታቸውን ይመስል يكتب ይጻፋል عهد الوالي የንጉሱ عهد ቃል ይጻፋል አለ ማለ ሻሂዱ يكتب بالضم ايه يكتب نائب الفاعل ተብየው ደግሞ የትኛው ነው عهد ነው عهد يكتب الكاتب عهد ነበር مفعول به ነበር እዛን ሰዓት ተግባባን አሁን ግን ምን ሆነ ማለት ነው نائب الفاعل اصبح ايش مرفوعا ሆነ ማለት ነው طيب عملን በተመለከተ እንደው ዝም ብሎ نائب الفاعل ዝም ብሎ አይመጣም የራሱ መስፈርቶች አሉት የራሱ ስራዎች አሉት አንዱን ኢሻራ አድርጓል የፋኢል ህክሞች ባለፉት ትምህርቶች ላይ ያየነው እዚህ ላይ ይመጣሉ የፋኢል ህክሞች احكام الفاعل تاتي هنا واضح احكام الفاعل تاتي هنا የራሱ ደግሞ አለ ራሱ ላይ ለብቻው ምናያቸው ይሆነ ከዛ ውስጥ እንግዲህ ፊዕል ሶስት ናቸው طبعا እንደሚታወቀው ፊዕል الماضي አለ ፊዕል المضارع አለ ፊዕል الامر አለ ይሄ ርዕስ ፊዕል الامر ነው የሚመለከተው لانه لا يغير خلاص ስለዚህ مغير صيغه ከተባለ ما يكون ماضيا او مضارعا ማዲ ከሆነ ምንድነው ምንሰራው እሱ ኢሻራ እንዳረጋው يضم الاول اول ضم ይደረጋል ضرب اول ضم ارغوت اسكي ضو يሆናል አየህ ضو ይሆናል من بعد ضم اول الافعال خير كذا ما قبل الاخير ደግሞ ከስር ይደረጋል ተአኺሩ መጀመሪያ ላይ ያለው ፊደል ተአኺሩ በፊት ያለው ፊደል የመጨረሻው ፊደል አለ አይደለም ከሱ በፊት ያለው በያ ነገር ሁለተኛው ማለት ነው ሱላፊ ከሆነ ባ ራ ባ ራኡ ማለት ነው ዱ ሪ ተባላየው ዱ ሪ ባ خلق خلق وخلق الانسان አያችሁት ስለዚህ ማዲ ከሆነ ይሄን ነው የምንይዘው ልብ በሉ ማዲ ከሆነ ምን እናደርጋለን نضم الاول ونكسر ايش ما قبل الاخر فهذا الضم اما ان يكون لفظا او تقديرا لفظا ሊሆን ይችላል ተቅዲር ሊሆን ይችላል لفظا ምሳሌው ضرب وكيل خلق من او تقديرا قيل بيع قيل هم بتقديره اصله قويلا واو ላይ ያለውን حركه ضم ተጣለ የዋው حركه እንደገና ወደዛ ተወሰደ ከስሩ قي ተባለ እንደገና ዋዊቱ ወደ ያገለበጥናት قيل ተባለ فيه نقل وقلب ይላሉ فيه نقل وقلب نقل ማለት حركايቱን ወደ ቃፍ መውሰድ ነው የዋዊቱን ቀልብ ማለት ደግሞ ዋዊቱን ወደ ያ መገልበጥ ማለት ነው ተግባባን قيل ተባለ ቢዓ ደግሞ اصله ይዓ ነበር ቦ ይዓ እዚህ ጋር የባኡን حركه አሁንም ሱሊብ للاستثقال ነው طبعا
قوس اللي يقدم قافو لا እንደዛል ከዛ በኋላ የያኢቱን ሐረካ ቡይ ከስሪቱ ማለት طبعا ወደ ባኢቱ ወሰድ ቢ አሁን فيه نقل فقط እዚህ ጋር ደግሞ ነቅል ነው እንጂ ያለው ቀልብ የለም ተግባባን ነቅል አለ ሐረካ ወደዚህ ወስደና ቀልብ ማለት የፊደል መቀየር ግን የለም ድሮም ያ ስለሆነች ቆይ ላይ እኮ ዋው ስለነበረችብን ነው ወዲያ የገለበጥናል خير طيب እዚህ ላይ ምን ሆነ ታዲያ تقديرا ضموا بتقدير الله ضموا بتقدير وكسر ما قبل اخره بلنا وهذا ايضا ما قبل اخره مكسر الدرجه سيبا لفظا او تقدير بلفظا عندنا ضرب خلق وكل شريب بقلص او تقديرا عندنا علم فهم علم اصله علم علم علي مكسرانج لامو ايه مغير الصيغه ستارغو اولون ضم አርገህ ይሄኛውን ከስር ድሮም ከስር ነው ዑሊ ነው የምትለው ተባባል ስለዚህ ከስር ነው የምታረግ ድሮም ከስር ነው አሁንም ከስር ነው ቃሉ ተቅዲር ቂለና ቢአላይም እንደዛው ምክንያቱም የነሱ ሐረካ ቂ ያኢቱ ላይ ያለው ሐረካ ወደዚህ ተወስዷል ቢ ወደዚህ ተወስዷል ስለዚህ ስለተወሰደ በተቅዲር እዚህ ጋር ማለት እንችላለን ማለት ነው ሌሎች አህካሞች አሉት ከአፍታ በኋላ እናያለን ሰላም አለይኩም ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا بسم الله الرحمن الرحيم قيل بيع እንግዲህ ማዲ ከሆነ ይሄ ነው በዚህ ላይ ብቻ የሚቆም አይደለም ካፍታ በፊት እንዳየናቸው ማለት ነው ሩባኢ ሊሆን ይችላል ፊዕሉ ኹማሲ ሊሆን ይችላል ሱዳሲ ሊሆን ይችላል ከዛ ሩባኢ ከሆነም አክረመ ኦክሪ ነው የሚባለው ልክ ሱዳሲ ላይ እንደተነጋገር ነው ካፍታ በፊት ማለት ነው خير ኹማሲ ባለ 6 ፊደል ከሆነ ግን ሌላ ስራ ይጨምራል ለምሳሌ انطلق مغير ከተደረገ ኦ መጀመሪያው ኦንጡ ሶስተኛይቱም ضم ትደረጋለች ኢንጣ ነበረች مبنيه للفاعل እንደነበረ አሁን كل فعل مبدوء بهمزه الوصل بهمزه الوصل የተጀመረ فعل ሁሉ ባለ 5 ይሁን ባለ 6 ይሁን مغير ሱጋ ሲደረግ የመጀመሪያውና ሶስተኛው ضم ይደረጋል استخراج بالا الثلاثيوم يون أستو شفت متى خير انطلق أنطو اجتمع اجتمع ما قال الأخير كسر بمهون أي لغتم يا عند ثلاثي نو جن بهمزة الوصل كتجمر ماضي يضم الأول والثالث إيه يجدتان أول طيب خماسي هنا بتاء የሚጀመር ደሞ አለ خماسي هنا ባለ 5 ፊደል ሆኖ ፊዕሉ ማለት ነው طبعا ባለ ታእ ይሆናል እሱ ደግሞ يضم الاول مع الثاني مثلا تكلم مغير صيغه بيدرج تكلم تكو شفتم الكاف تكو الكاف ايضا ضم تدرج عليه تعلم تعلم ስለዚህ መቱን አሁን ልብ ካላችሁት من بعد ضم اول الافعال على አይደል اولو ብቻ አይደለም ضم اولو ላይ ብቻ አይደለም የሚቆመው مبدوء بتاء كهنا الثاني ايضا مبدوء بهمزه الوصل كهنا الثالث ايضا ضم الدرجه علما هذا حكم الماضي بالاختصار مضارع كهنا مضارع كهنا يضم الاول كذلك عند ماضي ثم ضم الدرجه يسم الساري راسه بمضارع ነው ከቀውልህም ብሎ ምን አለ يكتب ايش احد الوالي يكتب فهذا الضم يكون لفظا او تقديرا رباعي كون لمثال اكرم يكرم مغير شغاسي درج من له يكرم نمنه يكرم مجمريام ضمنه اولو اهونم ضمنه خلاص تقديرا ነው የምንለው ማለት ነው واضح خير ሌላው مضارع ላይ መትኑ ያላነሳው حكم ምንድነው لابد من فتح ما قبل الاخر لابد من فتح ما قبل الاخر اولاቸው እንደ ማዲ ضم ነው ማዲም مضارعም ضم የሚደረገው اخرات ما قبل اخر ከሆነ ግን የማዲ ከስር ነው የሙዳሪዕ فتح ነው የሚሆነው ለምሳሌ نصار ينصر الصاد مضمومه لكن مغير صيغه بتارجو من دمتله ينصر اصبحت مفتوحه فتح خير
علم يعلم يعلم اللام شفتم مفتوحة. طيب ضرب يضرب ريبو الراء كانت مكسورة، لكن عندما يكون مغير الإسقاط تقول إيش؟ يضرب. طيب سلازي مضارع إلي ما قبل الآخر من هنا اللبت مفتوح من هنا اللبت، سواء كان الفعل ثلاثيا أو رباعيا أو خماسيا أو ثلاثيا. مثلا يضرب ثلاثي مثال، يكرم لرباعي، يجتمع لخماسي، يستغفر يستخرج لسداسي. انتهى الأمر. ما قبل الآخر من هنا مضارع إلي مفتوح هنا. طيب وهذا الفتح إيه فتح يكون لفظا أو تقديرا. مثلا علم يعلم، فهم يفهم، ما قبل الآخر هو فتح ومبني للفاعل لا يراسه. سلازي مغير صيغة استارق يعلم يفهم ستر تقديرا لأنه كان مفتوحا قبل. كذلك معتل يقال يباع، فهذا سيبينه ما قبل الآخر. يقال يقول يباع يبيع نبر حركة النقل عندنا وده ألف تقلبتون. إذا ما قبل الآخر فتح سيدرج مضارع إلي إما أن يكون لفظا وإما أن يكون تقديرا. إيه انقديه مبحث صرفينه، مكنياتهم ما قبل الآخر اندهارك أول اندهارك من لو مبحث إيش؟ صرفي. يصرفيوش مبحثي هنا علينا. وإن يكن ثاني الثلاثي ألف فاكسره بدن بتقل سؤال من إلال يثلاثيكو ولتنيو ألف كهنا كسر تارقوا لها أول حين تبتدي ولا فاكسره ما تأول. بعقيلة وقد تقدم أمثلته وبيانه. تقول بيع الثوب والغلام وكيل زيت الشام والطعام. تقول مثالي بيع الثوب والغلام، بيع بويع نبر فقد تقدم إعلاله، الثوب نائب الفاعل، الغلام معطوف. وكيل زيت الشام والطعام، زيتنا مقبوط شات ألا مالنا يشام أجر كيلا تسفر مالته أن كيلا ميلوم رزيه يا أي نبر كالا يكيلو نو لك النبيعانو قيل السميون بالواويو قويل نبرة فقد تقدم بيان هذا أيضا بدن باركن يعينون ميهون عبال خير. سلازي أحكام نائب الفاعل مالت النزيناتو أحكام المتعلقة بالصرف ذكرناها. الفن المتعلقة بالنحو، نحو قارن وقنينة يالله من دونه كتباله نائب الفاعل يكون كالفاعل أو يلبس لباس الفاعل، يفاعل اللبس ملبسه من كونه مثلا من كونه مرفوعا. مثلا ضرب زيد عمرا من نبرهن منصوب نور ضرب عمرو هنا أصبح إيش؟ مرفوعا كما أن الفاعل مرفوع. خير. طيب كذلك يجرد فعله من علامة التثنية والجمع. ضرب الزيداني يبال خلاص. ووحد الفعل مع الجماعة وقبل الفاعل لا أرى الزهم النزيهم. كذلك يلحقه علامة التأنيث، نائب الفاعل مؤنث كهنا علامة التأنيث يقبل. مثلا ضربت هند، ضرب هند يبال ضربت هند، وين هند ضربت لك ضربت هند عندما تلو الفاعل لا نائب الفاعل لا ضربت هند يبال. أظن واضح الكلام. خير. إذن يلبس لباس إيش؟ يلبس لباس الفاعل. هذه من أحكام النحو. نحو قارقلين يلا تشوناتشو. طيب المبحث المتعلق بالبلاغة، بلاغة قاري له مبحث لمو من دنو كتباله، وهو نائب الفاعل مالت فاعل ودكو ميمتع مالتنا. قباتشو فاعل ودكو ميمتع فاعل كودك أبوهلا يفاعل بوتالا يميكامت أرات نقروش ناتشو. عندنا مفعول به نو مفعول به اسكاون ينسوهاتشو مسالي من لزاون. وخلق الإنسان ضعيفا خلق الله الإنسان نبر الله نفاعله السوية وسلم يتاوك قرر الإنسان نائب الفاعل هنا. إذا زلزلت الأرض إذا زلزل الله الأرض نو الله يتاوك الأرض نائب الفاعل هنا متى. خير. طيب عنده سنو هلتنياو نائب الفاعل ميهونو مصدر مفعول مطلق. ونفخ في الصور نفخة ضرب ضربا مثل بابوت علي طبعا يو مسفرت له مقابل من ظرف أو من مصدر أو حرف جر بنيابة حري إلى اللو ابن مالك الفيات شولي رحمة الله عليه. على كل حال بمسفرت السنو قلتنيا صوستنيا جار مجرونه مثل قوله تعالى ولما سقط في أيديهم
في أيديهم نائب الفاعل لا سكته ሶስተኛው አራተኛው ظرف ነው ራሱ ظرف صيم رمضان ይባላል አራት ነገሮች ናቸው هذه الاربعه هي التي تكون نائبا ايش للفاعل طيب እነዚህ አራቶቹ ሊተኩ ዘንድ ታዳ ለምንድነው ፋኢል የሚወድቀው ይሄ ነው እንግዲህ መብሐፍ በላጊ ማለት ነህዮችም አያገባቸው ሶርፊዮችም አያገባቸው የሰው ፈን ነው ያመጡ የሚቆጥሩልህ ዝለህ እንጂ ሐቂቀተን ይሄ የበላጋ ፈን ነው ይሄ ምክንያቱ ምንድነው አንደኛ ፋኢል ባለቤት የሚቀርበት ወይ የሚጣልበት ምክንያቶች ውስጥ አንደኛ ለልዕልሚ به ስለሚታወቅ ነው وخلق الانسان ضعيفا መቼስ የሰው ልጅ ማን ነው የፈጠረው ቢባል ህፃኑም ያውቃል አላህ መሆኑ ግልጽ ነው ስለዚህ ባለቤቱ እዚህ ጋር خلق الله ይታወቃል ከታወቀ ባይመጣ ግድ አንድ ሁለተኛ للجهل به ካላወቀውም ለምሳሌ የሆነ ቃ ተሰረቀ ሌባውን አላየሁም አታውቀውም سورق المتاع تلال اقعو تسرق نو اغلي معناتما አችልም አታውቅማ لانك جاهل ዝም ብለ ያላወቀው ሰው ላይ መጫን አይቻልም አይደለም مجهول خير ስለዚህ للعلم به وللجهل به ولعدم العنايه به አስፈላጊም ካልሆነ ባለቤቱ የሚፈልግ ካልሆነም ይጣላል واذا تليت عليهم اياتنا زادتهم ايمانا واذا تليت عليهم اياتنا የኛ አናቅጾች በእነሱ ላይ ሲነበብባቸው ይላል አሁን ተነባቢዎቹን ነው የጠቀሰው አንባቢውን አካል አልጠቀሰም ለበባሉ الفاعل محذوف لماذا حذف እነዚህ ደጋግ ባሪያዎች ቁርአን መሆኑ ብቻ ይቀሰቅሳቸዋል ቁርአን መሆኑ ብቻ يزيدهم ايش ايمانا ቁርአኑን ብቻ መስማታቸው በቂ ነው የገሬ ድምጽ የሚያምረው የማያምረው ፎከስ የላቸው ጥሩ ድምጽ አያስፈልግም ማለት አይደለም ግን واذا تليت عليهم اياتنا واذا تلا فلان አላለ እገሌ ሲቀራባቸው زادتهم ايمانا لا انما ማንንም ይሁን ቃሪ ሲቀራ ኢማን ይታይባቸዋል ነው ያለው ይሄ ሶስተኛው እንደ አራተኛ ለልህቲቃሪ به تحتقره ባለቤቱ አስፈላጊ ካልሆነ ትንቀውና ትተዋለ مثلا አንደኛው እንደው ምስኪን ያለው ሰው ባለስልጣኑን ቢደበድበው ትልቅ ነው እሱ ታጅቦ የሚሄደው ነው እዚህ ጋር መሬት ያለው ሰው ቢደበድበው ባለስልጣኑን ጠቀስኩ ብለህ ይሄኛውን ትተዋለ ضرب السلطان ትላል ዛሬ ንጉሱ ተመታ መቼውን ታውቀዋለህ ግን ሱልጣን የሚለው ጋር አብረ ይሄን ለመጥቀስ يعني تحتقره فلذلك تحذفه وللتعظيم ايضا خلق الخنزير ማለት ይችላል خلق الخنزير አሳማው ተፈጥሯል ትላለህ ፈጣሪው ማን እንደሆነ ይታወቃል ለምንድነው አላህን እዚህ ጋር خنزير ጋራ ሙቃል لانه رجس ስለሆነ ከሱ ጋር ባንት ላለመጥቀስ حذفت الفاعل تعظيما له እና ሌሎችም ምክንያቶች አሉ ፋኢል የሚቀርበት እነዚህ ፈን በላጊ ናቸው ይነሁም አይደሉም ይሰርፍም አይደሉም والى لقاء اخر السلام عليكم ورحمه الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا